اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ منون عاشق وتی کون و مکان ءِ، منون عاشق وتی کون و مکان ءِ، ہما دشت و ہما ریک و ہما سیاہیں گدان ءِ، ہما واڑ و ہما انکین و بزگل، ہما سبزیں چمند و شچریں پل۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں نام ءَ۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ پرمہریں دروتاں پیش داریں پہ شما براس و گوارے کہ نشتگیت وتی بلوچی دیوان و پروگرام ءَ پریام ءَ شہ اوگانستان ءِ ملیں گوشگندا گندوک و چاروک استیت۔ عزیزیں گلی چاروکاں، رازے کہ شما گندیت، مروچی مشما اے دیوان ءَ وتی ءَ بلوچینا شہ نیمروز ءِ ہند و دمگ و شہرا دیما براں و وتی کر و پانادا اسپیت ریش و کماش و ورنا و جواناں داراں و لوٹاں بے بارا مروچی مشمارا پٹ و پولی و معلومات و سرپدی دینت۔ بہ نیمروز مردمانی زندگی ءِ بارا، ادا کجام مردم زندگی کرتگ انت، کجام زبان انگت ءَ زندگی ءَ کن انت، چونیں تفاق و اتحاد و یکوئی گور داشتگ انت و ادنا آبادی و سرسبزی چون بوتگی و انونیں گڈیں بے آپی و اشکی ءِ واسطہ مشمارا ہم سرپدی ءَ دینت۔ امیت کہ تا دیوان ءِ گڈ سرا اے دیوان ءَ وتی ءَ بلوچینا گندوک و چاروک بیت۔ روان پیسرا وتی پانادا واجہ داراں، گون آئی درستی ءَ بین و دیوان ءَ دیما براں۔ السلام علیکم۔ وعلیکم۔ زبردست ات۔ الحمدللہ۔ دراہ سالم است ات۔ خدا شکر۔ باز وشحال سک کہ مروچی گون ہما اے بلوچین دیوان ءَ کوت و بار زرتگ ات۔ بیت تا پہ ما و پہ عزیز سیل کنوکاں درستی کنیت۔ اما باز وش بوتن، شما مئے نور و روشنائی پیدا کرتن کہ شمارا بے سوتگیں دشتان بے ریکانی سرا و پہ مئے سوج کرتنا دیستن و آتیت۔ وش آتیت، وش آتیت۔ وتا درستی کئے پہ سیل کنوکاں؟ منی نام، دو نام دارین، یک نامے کہ بہ ثبت کتابا اون، یک نامے کہ نی منشور اوگانستانا اون۔ نی نام عبدالغفار، مشہور بہ ستار بلوچ۔ بہ دیم مجلس و دیوانان ہم نادیستیت۔ نظرن بہ نیمروزی ولایت ءَ، مولانئی قبلہ نیمگا زندگی دارن۔ اول شروع کنن کہ شروع کنن بیائی وشین ناما کہ بہترین سراقاچ۔ بی ہائی ناما نا کاگد را مکنن پاچ۔ اما جزے کہ کمین عمرے دارن، کمین دیدے دارن، ولے بیا دیدا کہ پیش بلوچ و پیش اوگانستان اے ملت زامجنگین بدا زندگی کرتانت، آ تجربہ و دیدا ندارن۔ کمینے دارن۔ ہما کمینا اتحاد ءَ دارن، ہما کمینا کہ اشکتان و پچم دیستان ہمائرا دارن کہ 20 گس یا 30 گس یا 50 گس یک جا زندگی ءَ کو یا گدان ءِ تا یا با کشاورزی ءَ دشتا، شپ کہ بوتن گوجر و دارا روشنائی ءَ کرتو۔ پہ ما محبت ءَ وتی جر و دار روشنائی ءَ وتی شپان ءَ روچ ءَ کرتنت و محبت ات و لیکوئے گوشتن ات و اندگ ات و نشتن ات و باز پہ یک اخلاق نیکوین، پہ یک اسلامیت جوانین، پہ یک خوی جوانین۔ اے شپی اے واجہ گسا اتن، باندا آ واجہ گسا اتن۔ پمے رنگ وتی دغیت ہم نہ ات، خیر و برکت ہم اتیت۔ فعلاً ہنون اما نظرن پہ شما باز وش بوتن کہ شما مئے دیدن آتیت و شما سوجے گپتیت۔ مدت 4-5 سال انت کہ نہ شہ امارات وقتا، بلکن 2-3 سال دیمترا شہ اماراتا اما بہ ہشک سالی تہا قرار داشتن۔ گیشتر مارا سرپدی دات کہ ادرا گجام مردم زندگی کنن نیمروز تا، گجام زبان ہستن، چونیں مردم ادرا شہ گجام ولایت آتگ ات یا فقط خاص ادرا مردم جندے نیمروز ہست بلوچ؟ بدا نظرن پہ شما جوانین ہبرے داتہ۔ ادا تمام اوگانستان ملت کہ ادا با اوگانستان وجود داریت، فعلاً ہمدا وجود داریت۔ بلوچ، پشتون، ہزارہ، ترکمن، ازبک، تاجیک، حیماق، ہر قبیلہ ای کہ بہ اوگانستان تا زندگی کرتہ و تابعیت اوگانستان داریت، فعلاً بہ نیمروز انچوش سرپد ات ایش گونڈین اوگانستان گوشتگ بیت۔ گونڈین اوگانستان ہمے نیمروزی مسیر انت قربان۔ دگہ مارا گیشتر معلومات و پٹ و پولی دئیشی دنے امنیت، نیمروز امنیت۔ الحمدللہ۔ امن امان انت۔ شہ یک گسے کہ بہ جنگل ء تا بیت، تا شہر ء تا بیت۔ الحمدللہ، شیطان ء گوش کر، دشمن ء حسود ء چم کور، نہ مرگ دیستاں پہ توپک ء بہ 2.5 سال ء، نہ بدیت دیستاں۔ قریباً ملت ہمدا تقریباً 200 گس انت۔ ہمدا کہ شما نوں سوجا گریت و من شمئے پادہ یاک پہ شما گوشین، ہمے زندگی دار و ندارین بور و ممر، ہمدا کپتان امن امان انت، شکر الحمدللہ۔ بلکن شا نگاہ اشکتن و شما عزیزین رسانہانی و ژورنالیستانی کہ پہ ما گزارش دیت، سراسر اوگانستان ہمے رنگ امنیت انت۔ باز وشحال تن گوں تی بارہ گوں شما اتن، لوٹن دیوانا گوں شما پاناد مردمی کہ است، گوں آئی دیما برن۔ پدارہ گوں شما دگہ خبر گپ تران دارن۔ جوڑ بیت قربان۔ عزیزیں گل چاروکاں، باز باز منتوار استوں کہ تی دم و کترا نشتگت و وتی دیوان بلوچی نا شہ اوگانستان ملین گوش گندا گندت و چارت۔ و باز وشحال تو شہ واجہ کہ پہ شما تی دم و کترا وتی نیکین خبران دات۔ وان وتی پانادا یک اسپیتریش و یک کماش و مزن مردمی دارا۔ روان گوں آئی درستی بین و دیوانا دیما بران۔ سلام علیکم۔ علیکم سلام۔ باز وشحال تہ کہ مروچی مارا منت تو تی ہند و دمگ و وتی منطقہ جا دات تو ای جوانیں براداریں جا نشتگان گوں شما دیوانا دیما بران۔ بیت تا پہ ما فیصل کو کا درستی کنیت۔ کامیاب ہے۔ منی نام حاجی ملا عبدالکریم انت، شہ منطقہ مولانا یا ہمدا ریکی تپگی بلندیں ہمشی سرا نشتگن۔ باز ما ہم خوشحال بوتن کہ تا وترا شمع آلا سی کرتے و آگاہ کرتے۔ و اما ہمدنا تقریباً 200 و خوردہ گس انت۔ مارا سرپدی دئیت چہ دنہ ای کاروبار ہنو چون انت، ہنو بے آپی و ہشکسالی انت، مردم کاروبار چون انت؟ کاروبار دوستین عزیز اما ندارن غیر شیشی کہ اگر مؤسسہ یا تو بعضی گمے مؤسسان انچین ایتی کیت کہ وتی قوما بما دیو دوارے کرجا کہ دگہ مردم انت، ہمودا زنگ جن لوٹیت نمشتہ کنت، ولے تراشی ترا نہ کنی نمشتہ۔ یک بانہ خلاصہ جوڑ کنت۔ خواہش نی ہمیشیں شہ امارات اگہ آیت ڈی بی ڈی ء کئیت و مردمان ء نمشتہ کن، مے باید یک مسئولے گوان گون بیت کہ عدالت ء بکار بیت۔ ایڈو مہ بی کہ مثال من ہمے دیئے مزن من وتن، الحمدللہ، و من گوشن نا نمشتہ کن و پلانی آ مکن۔ اولاً ہما آیتے کہ گون بیت شہ دولت ء نیمگ ء منی جندے دست ء بندہ بیت کہ اگہ تہ سپیدیش خیانت کرتے۔ اے منی خواہش امارات اسلامی ء است۔ امیت کہ شمئے توار اشکتگ بیت و اے سکی و سوری ہر چی زوتر حل بنت۔ مارا سرپدی دئیت دنہ وانگ و رودینگ جنک و بچک و زاگانی چون انت؟ مکتب وانگ و رودینگ اما ہمدا مکتب اگہ چہ 3 جریب ڈگار ہما ڈگار ء واہند کہ ہمے سرا ڈگاران با کرتہ 3 جریب بہ معارف ء داتہ۔ منی جندئے تقاضا سند داتا، ولی کسی نہ انت پہ ما جوڑ کنت۔ ہمے گسوکی کرایی برج 4000 افغانی معارف دنتی، ہمے زاگان ہمے تا چار و پنچ ہمے درس دینت، ہمے دیتا۔ و معارف نیمگا ای حساب انت۔ و کلینیک پہ ما جوڑ کرتہ، تانون پہ ما ڈاکٹر دیم نہ داتا کہ یک مسلمان رش ہمے غرصان، زکام یان یا دگہ درد یا عاجلین دردے کہ ہما تائی ء برسینن، کلینیک ہما پیدا ہم بیشہ مدنا، ہما گسانی پدا ہم نیت۔ اما دکتر نہ، ڈاکٹر ندارن کہ بیان بررسی کنن تو ہفتگے تا، تا ہفتگے تا یک وارے بیاتین انگت انا ہمے گونڈیں زاگان ہر انسانے درد و مرگی داریت۔ اما بس دل خوشی ء بود بمیشیتا۔ دیما انگہ 15 روچ یک دکترے کات ہمدا گوں لہتیں نفرا دات ہمے گولی مولیان۔ ولا زبریں گولی ہم اتنت، کار ہم کرتنت۔ دوارگا ما ڈاکٹران زیان کرتنت۔ مئے ڈاکٹرے دگہ نیاتا۔ یک مؤسسہ ات، پہ ما یک کلینیکے جوڑ کو، دوارگ ہم دپے پاچ ہم نکو۔ دپے ہم بستہ و ایر انت ہمودنا۔ عزیزیں گل چاروکان، انو پاناد وتیا پہ دوارگ واجہ ستار جانا دارن، اے کماشا کہ پہ مشما گیشتر معلومات و سرپدی بے بارا دن کہ ادنا بلوچ کہ زندگی کرتگ انت، وتی ملکا چون ساتتگ انت، وتن مروچی کہ ادنا ہم است انت، وتی جندے ملکا تا ای چی واسطہ و چی دلیل نیمونی بوتگ کہ تنگت وتی ملکا وت دارنت۔ بے بارا مشمارا معلومات و سرپدی دنت۔ واجہ پیش کنت وتی ہبران بے بارا۔ نظرن باز جوانین وشین سوجے کرتہ، منین تی وشین ہبرانا پہ سر و چمن قبول دارین۔ اے سرحدات مشما ہر سال دیم شا استقلالا کہ اوگانستان وتیا گپتا، مشما پشتون و بلوچ جشن داشتان۔ بلوچ پشتون جشن نی بلوچ نہ، نہ کہ اوگانستان بلوچ یا اوگانستان پشتون۔ پشتون خیبر پختونخوا کہ سردار محمد داؤد خانی وقتا تمام مالیات، برنج و گلہ و جو و تمام ماکولات شادا کات بہ اوگانستان آکا بلا خزانگا ریت۔ یہ ڈگار اوگانستان بوتان، یہ سرحدات توسط بلوچان ساتتہ بوتان۔ قوم پشتون و بلوچ زام جنگیں سامراجیں قومے بوتا کہ جہان شاہی بیم داشتہ و ہمے پیلان ہم بیم داریت۔ ایشان اتحاد و یکوئی ترس داریت، ہاں؟ ایشان اتحاد یکیا بوتا۔ تا ہندوستان یہ اوگانستان شیرمردیں زام جنگیں پشتون و بلوچ بوتان کہ تصرف کرتان۔ امارات اسلامی خدا و راستی انگت رساک نداریت، دستی انگت معلومات جوان نہیں۔ خدا و راستی کہ یک قسم آکا وتی بہ ایران ہم ندنت و پاکستان ہم کہ ہمے رنگ انت، کہ ہمے رنگ مخلوط انت۔ ولی یک قسم آکا ہم واللہ اگہ پاکستان ءَ بدنت۔ مرزان ءَ ساتگ۔ مرزان ءَ ساتتا ہمے شیرمرد بوتانت، ہمے پشتون و بلوچ بوتانت کہ تانون ہمدا ہشکسالی ءَ مرنت و کپنت چہ گشنا و ملکا وتی زندگی ہم وتی ملکا ویل نہ کننت۔ وش بیت۔ وشنام بیت۔ واجہ بیت مارا سرپدی دیت، اما و عزیز سیل کنوکان ادن مردم، انچوش کہ پیسرا واجہ عبدالستار جان گوشت کہ مردم ادن گونت بازیں زبان ادن ہستنت، بازیں قومیت راج ادا زندگی کنن گوت یک جای اتفاق و اتحاد دارن۔ اے گوستگ دورا وقت وہدے کہ شما ہوش ءَ دئیت و شما یاتی ات، مردم چون اتنت، اشانی دنیا ات، اشان استات نشتن، اشان اتفاق و یکوئی بارہ مارا سرپدی دئیت۔ دیم شہ مہاجرت ءَ اولاد اما ادا زندگی کرتان، ادا طوائف، طوائف نبوتا۔ ہمین کس پرسان کرتن کئے ہستے و شکی دیائے۔ باز شہ مہاجرت ءَ زیزی پیدا بوت۔ تہ چہ قومے واجہ ما ادا دارن بلوچ، اکثریت بلوچانی وطن انت۔ و بارکزئی دارن، بہ لسان دری ہبر دینت، زوری دارن، بہ زبان دری ہبر دینت، نورزی دارن، بہ زبان پشتون ہبر دینت۔ اما تضاد گوشان 72 سال می سند انت، اما گوشان تضاد نداشتگن۔ نہ تضاد دین، نہ تضاد لسان۔ چون دین اما یکی، مذہب اما یکی، خدا اما یکی۔ و باز شہ مہاجرت ءَ تضاد پیدا بوتاں۔ سنہ 31 ءَ من بہ دنیا آتگوں۔ شما تنین اما گوں مسلمانی تضاد نداشتگن۔ دگہ داشتگن تا زور ملک بوتگن تا ہمے دگہ طوائف۔ ولی بے ملکیں مردم صدہا خانوار ءَ کہ زندگی کرتا۔ البتہ چرا زندگی کرتا؟ چیزی نداشتا۔ شہ وتی گداما کشتا، ارا خرچ داتا، آئی کشتگری کرتہ، دہقانی ءَ کرتہ یا بعض وقت خرمن ہمے نوکیں گلہ برتہ پہ وت پدا ہورا کرتہ۔ اے مردک ہم کشیشی کہ منی شپ روچ بی، مردک ءَ ویل نہ کرتہ۔ ہما طرف ارباب ءَ ویل نہ کرتہ۔ گوشتہ یار، منی خرچہ داں دگہ بالا من چی لوٹیں؟ ادا تقاضا منی شہ دولت ہمیش انت کہ پہ مئے جوان کدگان کار پیدا کنت کہ گوست سرگرم بینت۔ بازے گندے بہ مئے ایران ءِ رایتا شہ تنا مرت، بازے گندے شہ گشنا مرت، بازے را گندے کہ ہما دا دزن چار دین بس پہ وارثانی زنگ جننت کہ پہ ما اینکہ پول راہی مکنت، ما ایشا اعلان کنن۔ پس اللہ تعالی ای مشکلاتانا وت شمش مئے سرا کاروبار بی کہ ورنا دگہ جمع کاروبار بی کہ ورنا گوجل بینت، اگہ لپ آب بی دامن گلپ کشے دا گوجل لے۔ خلاصہ تما ادارہ بہ نزد اللہ کہ شمے کشارا پہ من یک لنکے نانے پیدا بیت۔ و اگہ ای کار مہ بینت، توی بدبختی مہ بینت، ہمے مخلوق من دستا گوشت نام غر بیت۔ پہ مؤسسہ نہ بی کہ مؤسسہ کیت یا 25 کیلو آرت دنت یا یک 2000 افغانی دنت، پیشی زندگی نہ بیت۔ مئے باید ای بنیادمانا کہ اللہ پیدا کرتا شمی ہاکا، ہمے ہاک سیر کنت۔ دگہ بندگ سیر کرتگ نہ کنت۔ منی تقاضا ہم شہ امارات اسلامی ہمیش انت کہ من ہم یک پردے ملتے شہ ای ملتان ہستن۔ ہمے منی ہبر گوش کشتہ بینت بہ مقام بالان۔ دگہ انشاءاللہ بالا شمئے توار رسیت۔ اعتراضی ندارین۔ خدا کامیاب کن مشمارا مچ اسلامانا۔ منتوار ہستاں کہ مارا سرپد معلومات۔ سلامت۔ عزیزیں گل چاروکان، ایش ات مئے شمئے مروچیں بلوچی دیوان و پریام کہ شہ نیمروز شہرا و ای منطقہ کہ ای واجہ و عزیزی کہ مشپانہ دنشتگنت، دیوانا دیما برتنت و درستی کرتنت و ایشانی ہبر نیکیں ہبرے داشتنت۔ چیزے کہ شہ گوستگیں دور و پاسان آوانی یات ات و شما گوشتنت و آ چیزے کہ لوٹگ و واہگ آوانی ات۔ امیت کہ مقامات و ذمہ وار و مسئول ایشانی توارا اشکتگ بنت و بشکننت و بہ ایشانی سکی و سوریا ہر چی زوتر الائنگ بیت و دلگوشی بیت۔ و ایش ات ای جوانیں ملکے و ای ہند و جاہے کہ شما گندیت، ای بلوچ ملک و دوار انت و ایش وت بازیں سرگوستگیں داریت، بازیں سرگوستگیں دور و پاس ایش وت داریت و ما جہد کناں و کوشست کناں کہ آیوکیں روچان و دگہ روچان توانان بیاوان و ایدا دیوان ات گیشتر دیما برنت و جوانیں ہبران، جوانیں نقل و ہبرے کہ دارنت شہ سرگوستگیں دورا، شہ وتی دلاوریانا، ای ملک ء ساتین کہ داشتگنت، ایدا دود و ربیدگ و ایدا فرہنگ و وتی اتحاد و تپاک و یکوئی بارا ما شمارا گیشتر گوشان۔ و دیوان بہ گڈ سرا رستگی و ہمدا ہلیت و ہلاس بیت و منتواروں شہ واجہاں کہ مدد کرتنت و ہمکاری کرتنت و دیوانا بریبر کرتنت کہ پہ شما یک دیوانے وشیں بریبر بیت۔ و ہمے راز منتوار شہ وتی ہمراہ کا مراد مرادی کہ دیوانا گون مشما ہور و ہمراہ کت و مشمئے کمرہ من انت۔ شما ما وش شوتن کہ امارا آگاہی داتے تو شما مظلومیں وشنامی۔ ملت ء سوجے گپتے تو شما، شمئے وشنامی ء و کامیابی ء شہ پاکیں اللہ ء دربار ء لوٹگن و تا زندگن و لوٹن۔ منتوار شہ شما۔ بس۔ تشکر تقاضا کنن، اما ہم شہ شما کہ جوانیں کارے کرتت کہ اما یادا کرتت۔ منتوار شہ شما، مئے وظیفہ انت۔ لوتین زمین ء تا کہ اما کپتگن، بازم بازم پہ ما مزنیں تقویہ بوت کہ اما یادا کرتت۔ ای ما شمئے ملک در انت و شما سور و تلا ہستنت۔ کامیاب بیت، کامیاب۔ دیوان ہمدا ہلیت و ہلاس بیت، تا دگہ دیوان و تا دگہ پریامے کہ بہ شمئے لوگ و میتگاں کان، از ما لوٹان ہما دریں ذات شمئے ساتوک۔